السلام علیکم دوستان عزیز. شروع میکنیم به حل کردن تست های المپیادای جمهوری خوانندگان صنف‌های 9 و 10 و از تست 1 شروع میکنیم. در بازار پنجشنبه عرابکش خلطه برنج مسش 50 کیلوگرم رو با تخته مائل به بالای ماشین بار کردن میخواهد. تخته با افق کنج 30 گرادوس رو تشکیل میدهد. اگر کوفیسیانت سویش بین خلطه و تخته 0.2 باشد، عرابکش باید با کدام قوه خردترین خلطه را به بالا تله دهد. یعنی کوفیسیانت سویش ما میو برابر است به 0.2، کنج مائلی الفا برابر است به 30 گرادوس. با کدام قوه خردترین میتوان بار را به سوی بالا حرکت داد. اشتباه افشیازات تقریبا به 10 متر تقسیم ثانیه در کوادرات برابر است. قوه خردترین را ما باید یابیم. اف مینیمالی. خیر، در اینجا رسم تصویر میکنیم. کنج مائلی الفا و بار را ما باید به سوی بالا حرکت دهیم. این میشود قوه‌ای که ما باید تاثیر کنیم تا که بار به سوی بالا حرکت کند. قوه وزنینی تاثیر میکند البته mg و قوه سویش مقابل حرکت. قوه سویش با حرف F خرد آن را اشاره میکنیم و اینچنین قوه ریاکسیای تکیهگاه از سوی همواری به بار تاثیر میکند. برای در سمت تیر X قانون دوم نیوتن را مینویسیم. در سمت تیر X قانون دوم نیوتن را مینویسیم و در اینجا یک چیز دیگر را قید کردن لازم است که این کنج هم الفا می باشد. در سمت تیر X مینویسیم ام ا برابر است به، اگر جسم را با شتاب ا حرکت دهیم، ام ا برابر است به F پرویکسیای قوه وزنی در تیر X. این میشود مینوس ام جی سینوس الفا و قوه ریاکسیای تکیهگاه باشد. در این سمت پرویکسیا نمیدهد. اینچنین مینوسی قوه سویش ما میشود میو ان. اگر در سمت تیر Y نویسیم n مینوسی پرویکسیای قوه وزنی در تیر Y، این میشود مینوس mg کوسینوس الفا برابر 0. در تیر Y شتاب نداریم، حرکت نیست، یعنی جسم تنها در قطعه همین تیر X حرکت میکند و خلاص. از اینجا n رو میابیم، n ما برابر میشود با mg کوسینوس الفا. این رو در اینجا میگذاریم m a برابر است با f مینوس mg سینوس الفا باز مینوسی میو در جای n میگذاریم mg کوسینوس الفا. از اینجا f که ما باید یابیم از اینجا استفاده میکنیم. f برابر میشود با هر دو این اعضاها با اون طرف میروند، جمع میشوند، میشود ma جمع mg سینوس الفا جمع میو mg کوسینوس الفا. و در اینجا دیدن ممکن است که هنگامی با ما از ما پرسیده است که قوه خردترین یعنی که ما احتیاج نداریم که جسم را با شتاب به بالا بریم، همین که جسم را منتظم حرکت دهیم کافی است. یعنی که برای جسم را شتاب بخشیدن باز قوه زیادتر لازم است. برای همین قوه خردترین هنگامی به دست می آید که ما جسم را منتظم به بالا حرکت می دهیم، یعنی که شتاب آن به 0 برابر می شود. یعنی هنگام شتاب به 0 برابر شدن قوه ما مینیمالی می شود. پس قوه مینیمالی برابر می شود با mg سینوس الفا جمع میو mg کوسینوس الفا، یا اینکه این برابر می شود با mg را از قوس می براریم mg در داخل قوس سینوس الفا جمع میو کوسینوس الفا. قیمت های عددی را گذاریم. اگر این برابر می شود ماسه جسم 50 ضرب 10 500 ضرب سینوس 30 گرادوس می شود 0.5 جمع میوی ما 0.2 ضرب کوسینوس 30 گرادوس. کوسینوس 30 گرادوس 0.866 می شود، ضرب 0.2 می شود 0.87 ضرب 2 1.73 می شود 0.173 که این را اگر حساب کنیم این تقریبا می براید F مین تقریبا 337 نیوتن. این جواب تستی یکم می باشد.
شما اگر رفتنی باشین برین اینجا. تستی دوم. одина дар болои девори баландиаш 8 метр истода ба дӯсташ беҳрӯз чормағз мепартояд. ӯ чормағзро ба самти уфуқӣ бо суръати 6 метр тақсими сония мепартояд. беҳрӯз дар масофаи 5 метр аз девор истодааст. оё чормағз ба дасти беҳрӯз мерасад? бинед, одина дар болои девори баландиаш 5 метр қарор дорад. баландии девор h. вай чормағзро уфуқӣ мепартояд бо суръати ибтидоии v0 ки дар инҷо h баробар аст ба 5 метр, v0 баробар аст ба чанд? 6 метр тақсими сония. дӯсташ бошад дар масофаи 8 метр дур аз девор. инҷо девор аст. дар масофаи 8 метр дур дӯсти он ҷойгир аст. дар масофаи мегӯем фарз кардем ки ягон эли штрих баробар аст ба 8 метр. v0 мо 6 метр тақсими сония. ин ҳаракати ҷисми уфуқӣ партофта шуда мебошад. дар инҷо нуқтаи 0-ро дар инҷо мегузорем, тири x-ро ба самти рост равон месозем ва тири y-ро рост ба боло равона месозем ва дар ана ҳамин ду самт мо менависем муодилаи ҳаракат, қонуни ҳаракат. яъне x аз t дар самти тири x чӣ тавре ки мо медонем ҳангоме ки мо қувваи муқоимати ҳаворо ба эътибор намегирем, дар самти тири x вақте ки мо қувваи муқоимати ҳаворо ба эътибор намегирем, яъне ҷисм танҳо зери таъсири қувваи вазнинӣ ҳаракат мекунад ва шитоби он бошад танҳо шитоби афтиши озод аст. ва дар тири x ягон қувва таъсир намекунад, чӣ партофт уфуқӣ бошад, чӣ таҳти кунҷ бошад, чӣ амудан ба боло бошад. хайр, агар амудан ба боло бошад, дар он ҷо тири x ҳам лозим нест. аммо ҳам партофти уфуқӣ, ҳам партофти таҳти кунҷ дар инҷо дар тири x ягон қувва таъсир намекунад ва шитоб ҳам дар тири x вуҷуд надорад. пас қонуни ҳаракат ин мешавад x баробар аст ба x0 ҷамъи vxt. ҳаракат мунтазам аст дар тири x ба шарте ки чӣ тавре ки гуфтем дар тири x қувва таъсир накунад ва ягона қуввае ки таъсир мекунад қувваи вазнинӣ дар тири y таъсир мекунад ва ин қувва сабаб мешавад ки ҷисм таҳти шитоби афтиши озод ҳаракат кунад. пас x баробар мешавад ба x0. мо ин нуқтаи партофт дар x мо 0 мешавад. яъне бинед ки x0 мо ба 0 баробар аст. пас vx мо худаш v0x мо ба худи v0 баробар аст, чунки v0 ба пурра ба самти x равона аст. v0 зарби t. x баробар аст ба v0 t. тамом. дар тири y бошад муодила мешавад y баробар аст ба v0 y 0 мешавад. чӣ тавре ки мебинем v0 мо дар тири y проексияш 0 мешавад, чунки кунҷи байни инҳо 90 градус аст ва косинуси 90 0 аст. пас проексияи v0 дар тири y ба 0 баробар мешавад. пас y баробар аст ба y 0. дар инҷо бинед ки дар лаҳзаи аввал y 0 мо ба h баробар аст. y баробар аст ба h минуси g t квадрат тақсими 2. минус чунки шитоби афтиши озоди мо ба муқобили тири y равона аст. пас аз ҳарду ин муодилаҳо менависем ва чӣ тавре ки дида истодаем ба мо шарти масъала вақтро напурсидааст, инчунин дар шарти масъала дода нашудааст. пас аз инҷо биёед аз вақт халос мешавем, яъне ки вақтро гузориш мекунем. t баробар мешавад аз муодилаи якум x тақсими v0 дар муодилаи дуюм мегузорем y баробар мешавад ба h минуси g x квадрат g тақсими 2 дар ҷои t квадрат мегузорем x квадрат тақсими v0 квадрат. ва масъалаи мо ин аст ки мо ёбем ки ҳамин санг дар куҷо рафта меафтад. дар ин ҷо ё ин ки метавонад дар анамун назди дӯсташ афтад ё ин ки дуртар афтад. агар мо бинем ки ана ҳамон афтиши санг ба 8 метр баробар мешавад, яъне ки ба ҳамон масофае ки дӯсташ ҷойгир аст баробар шавад, пас ин маънои онро дорад ки санг мегӯям чормағз ба ӯ мерасад. аммо агар камтар ё ки зиёдтар афтад, яъне ки камтар афтад, мо аниқ медонем ки чормағз ба дӯсташ намерасад. яъне ки ёфтан дар кор ки дар кадом масофа меафтад ва ин масофаро мо бо x ишора кардем. яъне мегӯем ки ҳангоме ки санг чормағз ба замин меафтад, баландии он y ки баландиро аз сатҳи замин ифода мекунад ба 0 баробар мешавад. яъне мо мегӯем ки ҳангоме ки инҷоро мо агар l гӯем, l ҳангоми x баробари l шудан y ки мо ба 0 баробар мешавад. пас дар ҷои y 0 мегузорем, дар ҷои x l мегузорем ва ана ҳамон l-ро аз муодила пайдо мекунем. яъне ки давоми масъаларо дар ин ҷо ҳал мекунем.
0 баробар аст ба h тарҳи gl квадрат тақсими 2v0 квадрат ва аз ин ҷо агар l-ро ёбем, l баробар мешавад ба v0 зарби 2h тақсими g дар таҳти реша 2h тақсими g, чунки дар ин ҷо l квадрат дорад, v0 ҳам квадрат дорад, аз таҳти реша мебарояд. Пас мегузорем l баробари v0 мо 6, 2h мо 2 зарби 5 тақсими g мо 10, решаи мо ҳам 1 мебарояд, ҷавоби мо 6 метр ки ин хурд аст аз l штрих. Пас ҷавоби мо мешавад ки намерасад. Инчунин яке аз ҷавобҳои дигари мо ин 6 метр мебошад, чунки савол пурсидааст ки дар кадом масофа чормағз меафтад. мегузарем ба тести сеюм. برین جا برین تسیز دیر نشون. مادر طفلش را در گهواره خوابانده آن را آهسته می‌جنباند. اگر گهواره را همچون رقاصک متمتیکی با درازی 40 سانتی متر تصور کنیم، دور لپیش آن را یعنی وقتی یک رفت و آمد را حساب کنید. در یک دقیقه گهواره چند مرتبه می‌لپد. ببینید که تست دوم و سوم ما علاقه دو جوابی دارند. در تست دوم میگوید که میرسد یا نه به دوستش، ما میگویم نه و این چون میپرسد که در کدام مسافت میافتد، در مسافت 6 متر. البته که این دو جوابی میباشد که به همدیگر وابسته اند، یعنی که اگر ما جواب یکم رو حاصل کردیم 6 متر، پس معلوم است که نمیرسد چون که وای در مسافت 8 متر جایگیر است دوستش. در اینجا باشد دو جواب از سوال از ما دو چیز را میپرسد، مثلا یکی دور گردش، دور لپیش و دیگری در یک دقیقه چند مرتبه میلپد. درازی ریسمان L برابر است با 40 سانتی متر و البته که ما 40 سانتی متر رو با متر میگردونیم. 0 از 10 4 متر. G ما با 10 برابر است تقریبا. و ما باید T رو یابیم. اینچنین N رو هنگامی که T برابر است با 60 ثانیه یعنی که یک دقیقه. خودی مثلا میگوید که اگر همین حادثه رو همچون یک رقاصک متمتیکی درازیش 40 سانتی متر تصور کنیم. پس از فرمول دور لپیش رقاصک متمتیکی استفاده میبریم. T برابر است با 2πl تقسیم G. 2p ما میشود 628 ضرب l ما 0 از 10 4 G ما 10. 0 از 10 4 تقسیم 10 میشود 0 از 104. ریشه از 0 از 104 میبریم و ضرب 628 میکنیم. این میشود تقریبا 1 از 10 26 27 25 یا 27 خیلی تقریبا 1 از 26 ثانیه. 1 از 26 ثانیه دور لپیش رو که یافتیم. n رو یافتن خیلی آسان است. ما از فرمولای t برابر t تقسیم n رو که یافتیم میشود t تقسیم t کلون. در اینجا قیمت های عددی رو میگذارم، میشود 6 تقسیم 60 تقسیم 1 از 26 یعنی که 60. در اینجا کار میکنم. n برابر 60 تقسیم 1 از 26 این تقریبا 48 یا اینکه 47 اگر بوتون گیریم 47 میشه. 47 لپیش انجام میدهد، در اجرای 48 لپیش قرار دارد. 48 لپیش تقریبا یعنی 47 از 7 میبره، تقریبا میتوانیم 48 یا اینکه جواب 47 هم درست است. این تستی چندم بود؟ سیوم. تست میگذاریم با تست چهارم. میگوید که بابا در آفتابه میسی آب پر کرده آن را در روی صوفه گذاشت. در قسم پایانی آفتابه سوراخی خرد موجود است. اگر سطح آب از سوراخی در بلندی 20 سانتی متر باشد، آب با کدام سرعت از سوراخی میپرد؟ یکم سوال سرعت پریدن آب را یابد. دوم سوال میگوید که اگر سوراخی را با دست پوشانیم فشار آب به آن چقدر میشود؟ یعنی که آفتابه نوابسته از آن که شکل آفتابه چگونه است، نوابسته از آن که شکل آفتابه چگونه است، در اینجا نوابسته از آن که سطح آن چگونه است، اگر سطح مایع در اینجا باشد و در اینجا
یک سوراخی داشته باشیم آب در آنجا با یگان سرعت میپرد و بلندی اینجا باشد h و ما میتوانیم در حال از فرمول توریچلی استفاده بریم و برابر است بر ریشه 2 GH سرعت پریدن آب یا اینکه این رو از فرمول برنولی حاصل کنیم. خیلی در اینجا فشار اتمسفری داریم در این قسم، یعنی هنگام برآمدن آب در اینجا فشار اتمسفری هست P0، در اینجا هم فشار اتمسفری هست P0 و معادله برنولی ما میدونیم که در اونجا P جمع رو جی اش جمع رو و کوادرات تقسیم 2 برابر است به کنستانت و یعنی که در یک حالت به حالت دوم برابر است و در اینجا اش بلندی که مایع قرار دارد نظر به یگان سطح نرمی رو نیده شده، یعنی که در یگان سطحی که ما آن رو 0 قبول میکنیم. خیلی یعنی که این اعضای معادله برنولی از حساب انرژی پتانسیلی به عمل به وجود می آید. پ باشد فشاری برونه، فشاری ایلوگی، این فشاری هیدروستاتیکی، اینش فشاری هیدرودینامیکی. سه اعضا فشاری ایلوگی، فشاری هیدروستاتیکی و فشاری هیدرودینامیکی. و در اینجا P0 داریم، P0 جمعی اینجا نظر به ان این نقطه در بلندی اش قرار دارد، پس رو جی اش هست. سطح تقریبا در اینجا میگوییم که سطح آب آرام است، سطح مایع جمعی 0 یعنی سرعت نیست، فشار هیدرودینامیکی نیست، برابر است با در اینجا باشد باز فشار اتمسفری داریم جمعی در اینجا رو جی اش این سطح رو ما تقریبا 0 قبول کردیم با 0 برابر است و در اینجا البته فشار هیدرودینامیکی هست، یعنی که با سرعت v میپرد، یعنی رو و کوادرات تقسیم 2 رو و کوادرات تقسیم 2 رو باشد چی انا همون مایع است. در اینجا دیدن ممکن است که P0 اختصار می شود میموند رو جی اش برابر است بر رو و کوادرات تقسیم 2. البته که با رو تقسیم میکنیم و با 2 ضرب میزنیم و کوادرات برابر می شود با 2 جی اش و از اینجا و رو یابیم اگر ریشه 2 جی اش می شود که این برابر می شود با ریشه 20 ضرب 20 سانتی متر رو با متر میگردونیم. البته با سیستم ایسی 0 از 10 2 20 ضرب 0 از 10 2 این 0 با این 0 می رود 2 کره 2 4 ریشه 4 2 متر تقسیم ثانیه. این یکی از جواب ها. دوم جواب میگوید که اگر اینجا رو ما با انگشت محکم کنیم فشاری که به انگشت ما تاثیر میکنه، یعنی که فشار هیدروستاتیکی در آنجا P برابر می شود با، البته که در اینجا ما فشار اتمسفری رو به اعتبار نمیگیریم چون که فشار مایع گفته است، فشار مایع چون که به این هم فشار اتمسفری رو انگشت ما هنگامی در هوا قرار داشتن به این هم حس میکند، ما حس نمیکنیم اما با انگشت ما فشار اتمسفری تاثیر میکند، اما هنگامی که با انگشت اینجا رو محکم میکنیم و تنها فشار زیادتی هیدروستاتیکی رو حس میکنه، یعنی P برابر است با رو جی اش. P0 رو نمیگیریم، برابر است با روی ما 1000 است، چی آب جی ما 10 است، اش ما 0 از 10 2 این با این می رود می شود 1000 ضرب 2 2000 پاسکال یا اینکه 2 کیلو پاسکال. این بود تستی چهارم.